الله الرحمن الرحيم باب في المحافظة على الأعمال قال الله تبارك وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وقال تعالى وقفينا بعيسى ابن مريم وآتيناه الإنجيل وجعلنا في قلوب الذين اتبعوه رأفة ورحمة ورهبانية ابتدعوها ما كتبناها عليهم إلا ابتغاء رضوان الله فما رعوها حق رعايتها وقال تعالى ولا تكونوا كالتي نقضت غزلها من بعد قوة أنكاثا وقال تعالى واعبد ربك حتى ياتيك اليقين واما الاحاديث فمنها حديث عائشه رضي الله عنها وكان احب الدين اليه ما داوم صاحبه عليه وقد سبق في الباب قبلا وعن عمر بن الخطاب رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من نام عن حزبه من الليل أو عن شيء منه فقرأه ما بين صلاة الفجر وصلاة الظهر كتب له كأنما قرأه من الليل رواه مسلم وعن عبد الله بن عمرو بن العاص رضي الله عنهما قال قال لي رسول الله صلى الله عليه وسلم يا عبد الله لا تكن مثل فلان كان يقوم الليل فترك قيام الليل متفق عليه وعن عائشة رضي الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم إذا فاتته الصلاة من الليل من وجع أو غيره صلى من النهار 12 ركعة رواه مسلم تھوڑا بھی رلت مذبح سن جائزن یا لئے ایک اور نو عنوان ونجن شروع سانی کتاب ریاض الصالحین 15 عنوان شی بابن فی المحافظت علی الاعمال اعمالن پر پابندی کرنک بیان اعمالن پر پتیم عنوان پجیو اس بابن فی الاقتصاد فی العبادہ عبادت اسمز میان روی اختیار کرنک بیان میں تو 15 دون مزمہ کو بوتے پتی مشتی عباداتن مز درمیانی وقت اختیار کرنک بیان طویل بابوس یہ عزق باب چی یتی یہ ذہن میں پوٹ اکو ایسا بخشات انشاءاللہ پتیم بابوس عمالن مز کجو میانہ روی یخشو عمالن پر پابندی ہوند بیان عمالن پر ٹھیک چھ عمال چھن گلوسان کریں زیادہ چھن کریں عبادت کیا انسان تھکرائے پت ہگن پتی من نبویت کیا درمیانی وقت کر اختیار مگر یوس وقت اختیار کرن سا نبائے پت سا کیا کر پت تت کر پت انسان ان بنو تحجد زور رکعت پڑھنو کا عادت زوی سور ہے شی یہ کیا کر پت پابندی اشراقی زرکت بنوون عادت پابندی سان پیٹی عوامی نس بنوون عادت سور رکعت چار رکعت تو پابندی سان قرآن پاک کی تلاوت تو بنوون پنی آئیو تا چھس مطلب گنجائش آخ پار اڑ پار آخ کیا کہیں عام طور سے شگسن گڑ بڑ اسیم تو درس آسن تو درس ویش کیا گسن گڑبڑی یہ مس عوابینوں کا عادت ہے اسن سوشن پڑھے گی تو مس کے ذہن اس مس یہ دو بیان اس کو سیال مسن تو تم دو چھ شکر حالانکہ یہ بیان یہ سری کن کھت یہ شا امی کھت جو پابندی سان عمل اس چلو سوشن اتر ہوئی غلط طریق شو اس لیے پہ پن کیا کریں اس عادت پن عوابین عادت بوڑھ دارس یہ ذریعہ یہ مقصود یہ اس کیا یہ مانن یا بوزن یہ کیا
کہ نیشو مقصود اگر گھومتی درسی اور بوزن کو رن نہیں کہیں یہ ام سید گشتا نجات نجات کم سید گشت اس لیے پچن پانی میں یہ کرو میں واریاں جاتا مختصر سے زور پڑھن یہ کال سے نیارن ویٹ میں خدا ہے سوال نشن رہا آپ کرما کبھی ہوئی تھی لیکن اپنا کام تو ہم نہیں چھوڑیں گے امس نے یوت تھی تاپ تھرکسن منٹن پانچن تو اس کا کیا فائدہ سو اگر بیائی تھی تو امس ایسی مگز خبر کپ گڑ گئی پانی کم مکلا ہوئی اصل پٹ اب کیا بے کر پنن آمالن پر کیا کریں کام ہی کریں مگر پابندی یوتھی تلاوت کرنس عادت چھ مگر دہائی کریں سفرس مز کن جائیں تیس یہ نبھن پن معمول یہ زبردست پسندیدہ طریقہ خدائس تو بھی حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگرچہ پتم سبقس مز آو منع کر غلوم کرو درمیانی وات مگر یت سوئی درمیانی کیا کرو اور در حقیقت انسان مزم وات اختیار کر تب گھ پانے کیا سوچ نبھن آسان سہل سو نبھن آسان کہاں مشکل ایک انسان بنو عادت دہ سلے آو فجر نماز پڑھن ذکر اذکار کرن یا چکرس درو مارننگ واک کرنے درو آو اور واپس امس عادت زر رقص کیا کرنے یم زی پڑھن ما پڑھن ثور شیر کیا آس پڑھن زی پڑھن مگر کیا پڑھ پابندی یہ نبھ تلاوت کرن عادت صبح فجر برہ یا فجر پتہ یہ کیا کر فرحال یہ عنوان کر امام نووی رحمہ اللہ امی موجب قائم بابن فی المحافظت علی الاعمال اعمال پر پابندی کا بیان پزن پابندی سان پت انسان اس ادا کر صبح نہ عمل اس ایک دو کر دو پت کرنے کی پتمس عنوان تو یت عنوان چواٹ پانوے ربط اور جوڑ پانوین یہ ہے یل انسان درمیانی اعمال اختیار کر تت پر سبد پابندی پانے چنانچہ امام نووی رحمہ اللہ عنہ چھ ام خطر اکھ انمس آیت نمبر 16 سورہ حدید چھ بی پت سورہ حدید چھ آیت نمبر 27 اور تریم آیت انمس سورہ نحل صدہ میں پاریز آیت نمبر 92 اور پنجم آیت ان میں سورہ حجر چ لاسٹ چ آیت نمنمتم آیت سورۃ الحجر صدہ میں سے پاریز کس آیت پانچ آیت اور احادیث کل ترے ان یت عنوانس میں کل ترے احادیث مقصود چی من سارنی ہوں یہ انسان اس کا وات اختیار کرے تک پر پابندی کر تیلے سہ پن فائدہ کیا دن تک پن نتیج نا اٹلی باغ رون چھ فرض یوز ڈے بڑھن بڑھن نیت ان کی پڑھی کی سوچن کیا کرو ہمن بڑن بڑن کلن چھنا اٹلی باغ رون چھن فرض مگر اگر کس رو وہ کیا کرو تک چھس وی روزن پتہ چھس نا تم دی نا سہ پن فائدہ اگر باغس ثن اوڑ روی دپن لک لکو زین خوب پونسہ بچ سن باغ روی پن پان لوگ پنس کار سی تکن دن نظر تو سہ دی پن فائدہ بیائی نیش نوافل یمن مسنون اعمال یم اختیار کرو نوافل عبادت کر مجبوری چھ مگر یل ون لاجن کریں تیل کیس کریں یہ دی فائدہ تیل یلی کیا کر واقعی گھس دو خود خدائس نزدیک قربت گھس تہجد پڑھن چھ فرض کی اشراق چاشت پڑھن چھ فرض عوابین پڑھن چھ فرض کی مگر وہ یل انسانس لوگن شروع کرن اگر فائدہ چھ تلن امیک تو اچھے دیکھ بھال وی کس دیکھ بھال کر انسان باغن زانن تمو یمو یہس پونس
خوب جمع کر تمن سے پائی اس کو محنت میں خطرہ تو بہ آئی نش یتھے کن معاملہ انسان یل کا کام شروع کر سو پن نتیج تو فائدہ تل دون یل تخ پت کیا روزو کرن پابندی کرن تک دیکھ بھال کرن محافظت مانی گو دیکھ بھال کیا کرن دیکھ بھال کرن برابر تم خیال تھا یاد تھو یہ فرائضن متعلق کی ہیں پنج وقتہ نمازن متعلق چھ یہ مسئلے کی ہیں تک کارن دبی مسامس من پابندی کرن یہ ہاں وی تھو خیال تک اگر کن سات چھوڑ تہ پرواہ نہ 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 تک چھ یہ مسئلہ کی کت روزن چھن مسئلہ کی فرض نمازن چھن مسئلہ کی زکاتس چھن مسئلہ کی فرائض انجام انسانس دین یہ کمن ہن ذکر نوافل مزید انسان اعمال اختیار کر شروعات کرن پتہ کیا کرتا سنی بھائی اللہ تبارک و تعالیٰ شک پسند سلے شی بند وطن دو علماء دیوبند میں سے کس بزرگ اس متعلق حضرت مولانا رشید احمد گنگوہی رحمۃ اللہ علیہ سن مرید ہے تمن اس عادت تہجد پڑنس اکہ سات تم سفرس مز واریہ طویل عمر مز امیر صاحب سے بدل ذمہ دار سفر تو یہ وچ کر صحیح مشقت تلن یہ دب یہ تیو میں ماتا بہت امیر تھی امیر سن مخالفت چن جائز دون حال بہ کرنے کہین مخالفت یہ وچ یہ بیمار یہ حضرت گنگوہی رحمۃ اللہ علیہ سن مرید دس آج میون حکم ٹھیک ہک نا تہجد پڑھ تھی کیا ہک نا یہ امیر سن آڈر یہ کر تم وچ یہ زیادہ بیمار یم تو شو یتھی صبح تہجد وقت ویت یہ ویت تھو چھپ کر دچک امس موٹ تو زارو قطار سے وادن زبردست وادن ہم گو ہشار دس خر ات وچن امس عجیبی کیفیت دس پنچہ وری گئی میں حضرت گنگوہی اس سیت بایت گئی تس تن پہ ون تین تہجد چھوٹمت کی اگر سے مہربانی کرک مے پہ بہ امیر سن مخالفت تہ کرت کی مگر اگر سے مے پہ مہربانی کرک بہ پڑا کی رکھا یہ باسا یہ ام کھت زیادہ ان پریشانی دور میان طرف چھ کیا یہ گو نبھا اللہ تعالیٰ کرنے اس پابندی خود مولانا رشید احمد گنگوہی رحمۃ اللہ علیہ دارالعلوم دیوبندس چھ سالانہ جلسہ تو جلسس من سے شرکت کرن اتھ سو اثر نماز اثر نماز یل گئی تو یہ وچ ات زبردست ان لدریر پھیرمت اثر پت شہر مبارکہ زبردست لدریر ہم گئی فوراً دب حضرت خوری شتر شو خور گڑبڑ مو گئی آج ستائیس سال کے بعد میری تکبیر اولا چھوٹی ہے رکعت نہیں کیا بلکہ کتائے کون ستہ ہوئی میں گئے ہم پریشان یہ کو واقعی نبھاؤں اس انسان عمل اختیار کرے تک پٹ پت پابند روز اللہ تعالیٰ دین اس پابندی کرنک تو یہ بزرگ آکس گجرات اس مولانا رضا اجمیری رحمۃ اللہ علیہ تم ون حفظ کی دستار بندی یم دو میں تم تس مز امن مہمان بزرگ تمن ہند عجیب معمولات یمس دکاندارس نش ماز ان پنچہن ورین ہتک نا تمس ورائے کنس تمس یت نلکس پہ وضو کر پنچہن ورین تو تی وضو تم ورائے نا کنے جائے عجیب زندگی من سہ ترتیب اخم کرک اختیار پت نا بدلو دنیا اس حران گھن ہند معمولات تمو تہ پڑن پنچہن ورین بخاری شریف اجمیر تم پہ امت تور گجرات تت دین کام کر ونکن سے تہند لڑکہ ماشاء اللہ زبردست گجرات کے بڑو عالم تو یہ گئی پنن اعمالن پہ کیا کریں پابندی لہٰذا اس تہ عمل اختیار کرو اللہ تعالیٰ سے زبردست پسند کی یہ پت یہ نبھاؤ ات پہ ہمیشگی کریں چنانچہ گڈنچ آیت چھ سورت الحدید چھ آیت نمبر 16 اللہ تبارک و تعالیٰ ایمان والن خطاب کرن
साहब साहबन मज गो थोड़ा एकलट मजाक कसरत دل جھکن نرم گسن خدائے سندی ذکر خط وما نزل من الحق اور یہ حق نازل گو تمہ خطر یعنی قرآن پاک خطر کیا ایمان والن ووت نا یہ وقت کی تہین دل گسن اللہ تعالیٰ سن ذکر خطر اور قرآن پاک خطر یہ ووت نا وقت یعنی یہ وقت پہ وقتن دل گسن نرمین دل گسن جکن اللہ تبارک و تعالیٰ سن یاد خطر اور اللہ تبارک و تعالیٰ سن کلام خطر ام پت فرم پروردگار وَلَا يَكُونُوا كَالَّذِينَ أُوتُوا الْكِتَابَ تمن لکن ہن پٹ مو بنیو یمن پس نہ تمن لکن ہن پٹ گسن کہ یمن کتاب آئے دن من قبل امی برو یعنی یہودو نصارا فطال علیہم الامد پت گئی تمن مدت دراز فقست قلوبهم تہن دل گئی سخت تہن دل گئی اہل کتاب آئے کتاب دن تمو لج اعمال پابندی کرن پکارن پترو ایک اعمال مدت گئی طویل تو تہن دل کیا گئی ایمان والن پس نہ یہ شکل اختیار کریں مقصود چی یل انسان کا عمل لگ اختیار کرن پت یل ترائے واریاس کالس سنین یہ عمل ترائی تھی امیک نتیج چو کیا گسن دلس مجھ سختی پت چو انسان دبن بک کر ہا ون بیئے پت چو نحکل کرت قساوت قلبی چو سخت روحانی مرض اک دل کیا گسن سو کئی نہیں گسن یتن پت کھور وش مز اس نے پت خورج کا کتھی قبول کر تو ان لوگوں کی طرح نہ ہو جائیں جن کو ان سے پہلے کتاب دی گئی تھی فطال علیہم الامد پھر ان پر جب مدت دراز ہو گئی تو ان کے دل کیا ہو گئے سخت تو ایمن پر نے تیمن اہل کتاب نہیں پڑ گسو اعمال یہ انسان تراؤن تو یہ اوشو یمیس انسان نماز تراؤنو کا عادت اس تیمن خور کے انکامن تراؤن وقت چواتن تیم سے دل اسمن شن پت زبردست سختی ایمن پت چھو سے یسن تی بھئی ماہ واپس مگر ہیکن چنیت کی تو تم یہ ترو خور تو پت گئی تھی سی گو لہذا پن اعمال پٹ کرو محافظت اور پابندی ایمن اہل کتاب ان پر چن گسن کے ایمن پتی صورت حال گئی قساوت قلبی دل سخت گسن گناہ سے اور ترک اعمال سے چ انسان سن دل کیا گسن سخت گسن اور اللہ تعالیٰ چ عجیب نظام تھومت ترک گنا سیت اعمال ہند پابندی سیت دل آسان دو خود مائل خدا اس کو اوے وچھو تم لوگ کیم پابندی کرن تم چھ زبردست دو خود اللہ تبارک و تعالی سن زیادہ کھو زیادہ شوق پاد گس اس انسان ترک کر پچ دل اس مجی کیفیت پاد گس لہذا یس عمل انسان اختیار کرے تت عمل پر کیا کرے پابندی اختیار کریں خدا نہ خواستہ کہیں تمہارے دل کیا نہ ہو جائے سخت نہ ہو جائے ایم مقصد خطر ایم غرض خطر ہیں امام نووی رحمہ اللہ نے سورۃ الحدید آیت نمبر 16 بیاک آیت چھ امی سورۃ آیت نمبر 17 اللہ تبارک و تعالی گوڈنیت حضرت نوح علیہ السلام اور حضرت ابراہیم علیہ السلام نے ذکر کر ولقد آتینا وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا وَإِبْرَاهِيمَ وَجَعَلْنَا فِي ذُرِّيَّتِهِمَا النُّبُوَّةَ وَالْكِتَابَ اسوج حضرت نوح علیہ السلام اور حضرت ابراہیم علیہ السلام بحث دے پیغمبر بنائے سوچ دے اور تین دن دنونی دن ذریت المز بنائے اس توش نبوت اور کتاب دیتا اس تین دن ذریت اس فَمِنُوا مُحْتَدْ کے عروج پت ہدایت لبنوئے وكثير منهم فاسقون مگر اکثر روج کیا ثم قفينا على اثارهم برسلنا یمن پت سوجس بی واریا پیغمبر یمن پت سوجس وانچ امی کایت وقفينا بعيسى ابن مريم یمو پیغمبر مو سوجس خاص پیغمبر کا حضرت عیسی علیہ السلام ایم عیسی علیہ السلام جس امتس کیا گو معاملہ ترک کرنے کے بارے میں سوتن کوئی ذکر پابندی نہ کرنے میں کیا گو تمن تم ذکر
اسوز حضرت عیسی ابن مریم و آتیناہ الانجیل اور تمند سے کیا وجعلنا فی قلوب الذین اتبعوه رافۃ و رحمۃ اور اس دیت بنو تمن لکن ہندن دلن مز یو عیسی علیہ السلام اتباع کر رحمت شفقت تینن دلن مز کیا تھو اس عیسی علیہ السلام یمو تسلیم کر ہاں تمن تھوش کیا رحمت مخلوق زبردست محبت کمن مز عیسی علیہ السلام ہندن مانن والے اللہ تعالیٰ ہم استعمال زبردست یہ تھا مشفقت علی الخلق کمات کہنت کے اثر شو انکین تینک کنک کرسچن میں شو ان تی کوئی نتھا دستا کیا جو کہ وہ شباب نبی علیہ السلام فرمو پت ہاں فما رعاوها حق رعایت ہے یہ براکو تیمو کرنے پت امیش رعایت کی ہن کہ اسو کر رعایت فرمو کہ وہ مین اتباع کر تیموی کر امیش رعایت ورنہ سن ساروی ختم کریں بہرحال اللہ تعالیٰ فرمان عیسیٰ علیہ السلام ہندن مانن والے ہندن دلن مسترو میں کیا رافت و رحمت شفقت اور مہربانی ان پت فرمان پروردگار و رہبانیتن ابتدعوها رہبانیت کرتے ہو ایجاد رہبانیت کرتے ہو ما کتبناها علیہم ایسے اس نے من پر فرض کرم اس کی اللہ ابتغاء رضوان اللہ تیمو یوسی ایجاد کر کرک صرف خدا اسی دی خوشنودی کر خدا اسی دی فما رعوها حق دی آیتها پت کرک نعمیش دی آیت تسکن کے یسکن امی کر دی آیتو یہ ذرا آیت چھو تھوڑا وضاحت سان بہت ہے یہ جمل و رہبانیتا ابتدعوها اور رہبانیت کو ان لوگوں نے ایجاد کیا بدعت چھنا ہونا ابتدعون دو کڑک رہبانیت رہبانیت مانے کیا گو رہبانیت مانے گو ترک لذائذ یم لذیذ کہانی پروردگارن کیا تھا جائز مباح تم ساری لذت کیا کرے شاندار کھن چن نش دور کھاندار نیو نش دور کر تمو کیا اختیار رہبانیت اتی گو خاص آخ وجہ شروع مز یل کرسچنن مز یم بادشاہ اس یم قسطنطینیا یم بنے پتیمن مطلب کرسچنی گڈس کر یمن پر زبردست بت پرستو سختی عیسائی پر یہ سختی بت پرستو کر زبردست شو مشہور پت بنے تیم کرسچن بنے تیم تم ساتھ ایک مسلمان وار وار گئی یم گئی نافرمان یم بادشاہ او یمو لج بدعملی کرن بلج عوامو بڑو مالدارو زبردست کرن یم دیندار دیندارو کو مقابل یم گوڑ کرو طاقت سید مگر یم پوچھنے تیمو بار بکس را یم پت بچے کے تیمو کر کیسس کالس ہے سو زبانی رکاونی ہم نافرمانی ہم تیمو مار یم تلت پت باشا یمان ونچ پانون دین بچاونش اکی وقت یمو سن سوری ترک کرے گئی گوافن مز کرک ایجاد کیا رحمان کیا مقصود ہو سک یہ من اللہ تعالیٰ اللہ ابتغاء رضوان اللہ صرف اللہ تعالیٰ سے رضا مندی ہی تلاش کرنا خطر کرک ایجاد رحمان ما کتب نہ حالیم اس نے ایمن پر یہ فارض کرمز یہ اس نے اس فارض کرمز کیا مگر یہ کر یہ وہ پانا ایجاد مگر پت کیا گو فما رعوها حق رعایتها یہ موہش نے پتہ ہمیں صحیح رعایت کریت وکثیر منہم فاسقون اکثر اب ان میں فاسق رہبانیت کس ناوس پر فاسق انتہائی بدترین حرکات کرتے مو بظاہر کرے احکام پانے پانس پر لازم کم خطر خدا رواج کرنے خطر اللہ تعالیٰ چون مذمت کرنی ہے ونی کرے ہو احکام پر روزہ کرنے مگر یہ مو کرنا ہمیش رعایت تو جب ایمو کتا بدترین حرکات کرنے اللہ تعالیٰ کرنے رہا یمو مزدرائے زینی تھی یمو دو پشت کرو ترک دنیا کیا کرو یمن منا راہبا نن ونن تیمن نن یم رو ایک سی چرچس مز ایک طرف یم نن تو بی طرف کم یم مطلب یم راہب تارک دنیا وار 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 کو بدکاری ہیں اڈ بنے یم ایت یہ سگئی صورت حال اس گئی صورت حال
अमन वजू कर स्रान कर हौज तम बने मतलब गलत बच्चन हिंद खोपड़ी सद तम चौक आसान बनित पत् मारान तम तथि अजीब हालत गई इन हिंद भयानक सूरत हाल वुशित गो क्रिश्चन मज फिरक पत् अलग प्रोटेस्टेंट इन वनान तमो कोर प्रोटेस्ट अथ पठ यह क्या अजीब हरकत छो तुम लजम कर तबक इन निश अलग सिर्फ इन हिंद गलत हरकत पट अल्लाह ताला वन अथ वकीर मिन हम फासिकून अक्सर इनमें से क्या है यो कर अथ रियायत रहबानियत कर्व इख्तियार वो निभायो लेकिन निभा नहीं सके उसको तो ये मजम्मत किस पहलवस में मजम्मत है अथ कत पे करनी काम तमो शुरू करे खुदा सिंद रजामंदी खतर उसको उन्होंने निभाया नहीं उसकी रियायत नहीं की। दर हकीकत उम्मत से सबक दिन ये तु काम शुरू करो हाँ फिर उसको क्या करना चाहिए निभाना चाहिए उस पर पाबंदी करनी चाहिए क्या जू मनाए क्या करने मजम्मत अभी मूजूब चाहफी मसला कसम इंसान अगर का नफली काम शुरू कर पत् कर पूर क्या तथा कजा कर जरूर यह हनफी मसल असूल युत नहल किताबन हिंद पट ग्रिश्चन हिंद पट फर्ज करो एक इंसान लज नफल जरकत नमाज दौरान नमाज पे अमिस नमाज चट क्या पे नमाज पे चट वजू फुटिया कुन पट कह वो चल नीस नफल शुरू कर ब्रो तय ये चल लाजित शुरू कर वो बने ये वाजिब अगर चे मजबाग पे चटन अत कजा कर जरूरी मसल बूझम जा क्या कजा कर इंसान रूद नफली रोजदार रोजन मजबूरी कह मगर अगर नफली रोजदार रूद इंसान बह बजे अख बजे जो बजे मजबूरन पे अमिस रोज क्या कर फुट इजाजत चल सकती कह हाल अगर फुट मगर इसकी फिर क्या करनी कजा करनी जरूरी एक इंसान लग उमरा कर द्राये उमरा कर जमे कर तम हूक न कर सो मको पे आराम खोल मजबूर हाँ उसकी रुकन अदा कर ब्रो अगर अमिस उमरा पे खोल तो उसकी कजा कर नबी अलैहिस्सलाम उमरतुल कजा मज सत हिजरी मिल शिजरी मज उमरा दुख कर कहीं नजदीक वात पत् एहराम गंडित तवाब दुख न कर हजूर कुर आइंदा सत हिजरी मज तु कजा कम मूजूब ये कम इख्तियार कर पत् पत क्या कर बीज वन अल्लाह ताला सूरह मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम या अय्युहल लदीन आमनु ला तुबतिलु आमालकुम ईमान वालों पानी आमाल में करू बातिल हाँ आमाल गई शुरू उसके बाद आप उसकी पाबंदी कर बहरहाल यह मसलो ये शुरू कर यथ बन नहीं ये मसल कहें जरा याद थो अड़न से गलत फहमी ये इंसान तहजुद लोग पड़ यह बनो फर्ज यह क्या बनो वो हेकन यह कुन दो त्रो अगर त्रो अड़ अमे मूजूब पड़ान यूत सख्ती कत हको पत् कर यह मसल हाँ यह जरूर पसंदीदा ये वह लाजत शुरू कर अलबत् अजिक दूक अगर कह तहजुद दौरान तहजुद जरकत पे अमिस फुटरवन अत क्या कर तहजुद नहीं जरूरी कजा कर सात कर समझ आओ दौरान नमाज अगर चटन पे ब्या क्या इंसान उस फी रात मज पढ़ तहजुद अक रात वो कहीं अम त्रो फर्ज यह मसल हाँ अलबत् अल हदीस पाकस मज यह वन कि अत हाल यह कि अगर तहजुद पाबंदी उस कर हूक न कुन दो वह कहीं टेंशन चुन इशराक वीज तुलु आफ्ताब पत् मकरू वक्त खत्म गए जवालस तान दोपहर किस अत दरमियान पड़ बराबर दियस परवरदिगार सुई सवाब इस रात अता कर कमिस इस पाबंदी उस कर कुन दो छूट नजक पे नियत थो पढ़ो वे तहजुद अथ टाइम सो चल नी कमिस इस पाबंदी आ कर कुन दौ हूक नथ कहें तो सह हम सात पत् क्या कर मकरू वक्त पे हाँ मतलब फजर पे जहर दरमियान फजर पत् बस मकरू वक्त त्र फजर पत् मकरू वक्त जहर ब्रोह मकरू वक्त वक्त त्रत नबर कड़ित बाकी फजर पत् जहर तान हि कुन सात ती क्या कर और पूर सवाब दियस परवरदिगार पूर सवाब हदीस पाकस में वन पढ़ो इंशाअल्लाह मगर जो चीज थो याद बी वन बस आगो नमाज चटन दौरान नमाज यह कजा कर लाजिमन
بیاکھ گو یہ کہ دہائی چھ پابندی سان پڑھن تہجد تو امس بنو نا تہجد فرض کوشر کیا ہونا یہ کیا بنو ہاں یہ آشا یہ مسئلہ وونمت پرانے بزرگو ٹھیک مگر سمجھن والوں سمجھ گلا تمو آشا وونمت وہ لوگو تہجد ترزو نا کہ اتو پڑ تاکید آمس یہ تھزو کیا اتنیو غلط سمجھت کیا یہ بنو خبر سمجھا یہ وشن چھنا عوام کے نیمن گڑ بڑ مسلن کہنت کے حقیقت چھ آسن مگر سوچ آسن کیا آمس سوچ آسن یون بدل طریقہ مثلا مے چھ امک وار یہن جے تجربہ گس کشیر مچ مسلن مشہور اگر کہ جناز نماز خاطر وضو کر امی وضو سے دیکھ لو مے سو فرض نماز پڑھ چھنا کیا ون اگر وضو کرن کم کھت تو ام سے دیکھنے میں فرض نماز پڑھے اڑیو امام کٹ مسجد میں نبر گڑیو کیا کرے ایشو غلط ہے ایشو صحیح ہاں مسئلہ شی یت کین نبی علیہ السلام فرمو یس مائتس گندی پھوک دی کندھا دی کے مس تابوت اس تل خاطر مستحب چھ اگر سو وضو کرے بہتر چھ اگر سو کیا کرے کس یس مائتس یس پھوک دی تمس خاطر چھ مستحب خبر اس میں سمجھو گولوں کے انداز اس میں کیا کر مستحب اتھے کن اس مائتس سران دی تمس پہ پانس تھی کیا کروں یہ مستحب مگر وہ دیب کا غسل فرض گسن خاندار سے صحبت کرنے سے بھی مائتس سران دن سے یہ وہ مسئلہ ون غلط ہے آواز قسم یہ مسئلہ سمجھنس تو سمجھنس فرق کت وت اکہ پہ بیس پہ بیاکھ بیاکھ پہ بیاکھ تو پن ہان گئی پت کن کیا کرو مے عرض عیسائی نائی مذمت کرنے کت پہ یس رحبانیت یہ وہ ایجاد کرے تک پہ اترے پت پور فما رعوها حق رعایتها در حقیقت اشار دیو پروردگار اتھے کن ویل تھی کا عمل اختیار کرو تو کرزو نا یہ کیا کم ان پہ عیسائی ان پہ کیا تو کرزو تک پہ پت یہ مقصود قرآن پاک امام نووی رحمہ اللہ امی غرض خاطر آیہ شریفہ یتن بیان ات مز اکیہ مسائل مسئلہ یہ کہ ہاں امی موجب نفل اگر شروع کرن پتہ اگر چٹن اچھا کیا کرن اور اگر کل کن نفل عیدی اس بہتر چیز نفل کیا تھو کنٹینیو مگر فرض بنو سو امی خوف اگر کا ٹینشن تھی ممکن کن دہ ہک تہجد پڑھتی اس لیے کیا پڑھنے یہ کرن ات حال آسان پڑھ پابندی سان تہجد یم دہ چھٹی تک نبی علیہ السلام حال تھوت موجود کیا اشراقس پتہ فجر تو ظہرس درمیان پڑھ چے کری پروردگار سوئی ثواب عطا اس تہجد پڑھنے ویز اللہ تعالیٰ عطا شکر پابندی نہ کرنے بے برکتی آج ازک سبق پتم سبق چھوٹو مزہ نندر کھسان سارنی دے لالی اوسس بہ یو تس لکھت اکی جائے چھ ہدایت آسن اصل لکھت ذکر کا ناغا روح کا فاقہ ذکر کا ناغا روح کا فاقہ پچ پوچھ الفاق لو پتہ امک اثرات نیرن نین بہرحال عرض آو کرنے یہ کہ عیسائی نائے مذمت کرنے کت پہ ترک پابندی پہ کت پہ فما رعوها حق رعایتها امو تاون زدو کرن پتہ تفکن رعایت تفکن امک رعایتو حق لہذا ایمان والی کا عمل اختیار کریں تم اس پہ پابندی اختیار کریں یہ مائے تر آیت بلکہ زائد تریم آیت سورۃ النحل آیت نمبر 92 ولا تکونوا کاللتی نقضت غزلها من بعد قوۃ انکاثا مسلمانو تم زنانین پڑ مبنیو یہ پانون یار دوس کتت کال چن سن سوری نانید بھی مضبوطی سان بناون پت کرنس پیٹ پیٹ کال تار تار کرنس کال الگ
مکہ مکرمہ اس منظر زینی اکھ مالدار زین مگر اس بیوقوف خفیف العقل سری زانن پتہ اس دیوان لوک مشار سو اس دوست محنت کرن زو چٹن کیا کرن کاتن سوت کاتنا ہے سن تم چھنا تم داو گسن شامن تیار تم چھ پت بڑ احتیاط سان پیون کیا کرن پنس منزلس پر کنن آس کنی یا کیا آس بنا یہ پور دوس کر محنت شام سنن تن وی کیا کرت ساری بی سنن تم نہان ساری انن بی واپس تتھے کی مزرا سنن بی اللہ تعالیٰ نے ولا تکونو کلتی مت ہو اس عورت کی طرح نقضت غزلہا جو اپنا سود ختم کر دیتی تھی اس کو توڑ دیتی تھی من بعد قوت مضبوطی سے اس کو کاتنے کے بعد انکاتا اس کو کر دیتی تھی تار تار کیا اک اک تار اس کیا پت کرن الگ الگ سنن کرید بھی سنن نہ نہ سوری اگر انسان اعمال نہیں پابندی اعمال اختیار کرید پت پابندی کرنی کیا تم سن مثال چھے شروع کریون ہاں وہ کیا سنن کر بی سنن دوسرا ایت لفظ چھ صحیح ترجمیت ولا تک کلتی نقضت غزلہ یم پنن ہو یار سن بھی دوسرا ایت تم اس زانی ہن پٹھ میں بنو کی مقصود چھ من سار نی ایتن ہن ہاں کہ ہاں کیا کرو پابندی سا ام پتہ نمو لاسٹ آیت سچ بالکل واضح سورۃ الحجر چ آخری آیت پابندی سان کوتان چھ ونی اعمال کرن ونیو ہاں کوتان وعبد ربک حتی یاتیک الیقین آپ اپنے رب کی عبادت کرتے رہیے جب تک آپ کے پاس یقین آ جائے جب تک آپ کے پاس یقینی چیز کیا ہے موت یقینی چیز کیا اس لیے یقین بمانے جب تک آپ کے پاس موت آ جائے وہاں تک کرتے تو دن چکا مرنے کس دم استا تس یہ گو زوٹ تیل کہ کیسن ورین کار خط پت تھا یہ مرنس کری بات پت سنگ دیت رہے ایسا نہیں بلکہ کیا تا دم آخر دم غافل مباش آخر وقت تک ایک لمحہ بھی غافل مت ہو زندگی سے کستائیں بری اکثر گئی سمجھ زندگی پات کو وہیں سے کم ہوئی وہیں کیا چھ اب تو بہت کم آج سے میں وہ یہ ٹوٹ کلین صورت حال تیسواں آستے چلا حضرت شیخ العالم رحمۃ اللہ علیہ سن ٹنگ ٹوٹ پاپین سیرن سی اس نے تران فکری یہ کن بھائی مکلو وا سوری برو سمجھی صورت حالہ کیا بن مستقبل تو موت تک یہ اعمال آپ اختیار کرتے رہو انسان اس عمل کری تحت پر روز مرنے کس دھمس تائیں تاکہ انسان مری یمنی نیک اعمال ان پر یہی کرتے کرتے انسان مر جائے اور اللہ تعالیٰ کے سامنے قیامت کے دن سرخ رو ہو ہاں کامیاب انسان آسے قیامت کے دن کہ نبو یہ عمل مرنے کس شاید ام برہ ونمت اک لٹ بھی ون ونکن کیسو زندگی کو شیت آیتس نمت بدل مطلب خدا سن عبادت کرو تیتس کالس یتس کالس تو یقین یہ تم دپان اچھ یقین آمت ون چنس کرنی ضرورت دپان گئی عمل تہ کرنے تہ مچھ ون کیا آمت یقین آمت تہ چھ ون یقین اس لیے کرو تھی عمل اچھن ون کرنی ضرورت کیا گو یقین بظاہر چھ ترجم یہ آپ اپنے رب کی عبادت کیجیے حتی یاتیہ کا الیقین یہاں تک کہ آپ کے پاس یقین آ بس پت چھ ضرورت کیا اچھو یقین گو مت حاصل یم کی غلط خطرناک غلط استدلال عوام دھوکہ دن خاطر گھن تمو مجھ عقید یمک مطلب کیا اس یم آیتک مخاطب براہ راست حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم تین دن واسطہ امت نبی علیہ السلام علیہ فرماؤ کیا آپ عبادت کرتے رہیے اپنے رب کی جب تک آپ کے پاس یقینی چیز نہ آ جائے حضور یقین کے مسوس حاصل ہوا تمہیں ضرورت عبادت کرنا
वो तो यकीन सारी को आला मेयार उसे क्या उसे, आपने तो खुद जन्नत और जहन्नम देखी शब मेराज, उससे बढ़कर यकीन इस कायनात में किसी को हो ही नहीं सकता। मगर आखिरी अयामन मज आखिरी अयामन मज उस नबी अलैहिस्सलाम की आदत मुबारक मस्जिद पाकस मज उस दोन साहब सबन इन सहार गसन पाए मुबारक अस खखड़ी पकन अथ हालस मज तेज गसन कोत मस्जिद पाकस आखिरी नमाजन मज गई पत इंतहाई ये पत बेहोशी कैफियत गई तारी सदा नमाज पढ़ना है लास्ट सिर्फ कमो हजरत अबू बकर सिद्दीक रदे कस नमाज सदा नमाज कस दो गई त्रे दोनों पूरे किए इम मतलब साठ त्रे चौर दोनों पूरे इतसी कालस पढ़ने नमाज कमो वरना उस तो नमाज पढ़ना पान तो नऊज बिल्लाक अगर आए तो यह मतलब तेल गो माने तेल हजूर उसमें तो तोत क्या गुमत यकीन गुमत हासिल क्या यह जिंदगीत वन अथ आए तो क्या कर माने गलत पेश कर आए तो मतलब गलत वन आयत माने मगर मतलब वन बिल्कुल उल्टा पलट अम्स मुलहिद वन क्या वन इस कहीं जायद गामिदी वगैरह वन आए तो हदीस वन मगर मतलब क्या वन मुनकिरीन हदीसन हूं खबीसन हूं सारे मुनकिरीन हदीस वन कुरान पाकन से नमाज फर्ज कर मान मगर नमाज मतलब गो त्रेन टाइम आव बूठ कुछ कोर दुआ खुदा सी गई नमाज बाकी हूँ यम तड़ान यह हदीसों सवित हदीस एतबार तुम जकात मतलब क्या गो मुनकिरीन हदीस क्या वन जकात मतलब तुम वन जकात दिन ढाई परसेंट क्या यह कहीं जकात मान लिखित सूरह हजस म الذين ان مكنناهم في الارض اقاموا الصلاه واتوا الزكاه وامروا بالمعروف ونهوا عن المنكر تمان اگر اس دنیا اس میں سلطنت دیمو تم کرن نماز قائم اور بی دین زکات گویا مانے زکات دین چی اگر تمن سلطنت ا دین شو حکمران عوام کو تھیو خیال دیکھ بھال کریو کم سڑک بنائیو ایجوکیشن کریو مضبوط باقی چیز کریو ہے گے زکات تھی آواز کا کو ڈولک یمن کیا ونن زندیق اور ملحد یم قرآن پاک کن آیاتن ہن مفہومی کیا کریں بدلائے بہرحال عرض کر میں یہ کہ یہ عباداتن پر پابندی کوتاں چی کریں حتی یاتی اکل یقین جب تک آپ کے پاس یقین یعنی موت آ جائے موت کس دمستان چی انسان اس روزن پابندی یمن چیزن پر اور اچھ حالس مز یہ کرن کرن گوس انسانس موت یون فرمو حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم انکم لتموتون کما تحیون یت حالس مز زندگی گزاریو رب دی و موت تے تے حالس پر و انکم لتحشرون کما تموتون قیامت کے دو وچ تو حالس پر یت پر تے موت اشبا اس لیے پس انسانس غفلت کرن پنن چیزن مز گو کیا کو انسان فورن آو واپس فورن آو واپس یمس انسانس کائنات پہ نظر آئے پتم انسان ہز تفصیلات آس پہ کتنے انسان آئے یت کائنات مز تہد خطر چھ مسئلے اس کے لیے تو ہر دن خطرہ ہے آج ہی کہیں مجھے جانا نہ ہو آئے دن سے واقعات ونکن عجیب عجیب واقعہ گس ہٹے کٹے انسان سے کال شنگن صبح اس لیے پابندی کرنی من اعمال پہ پروردگار دین میں تہ پابندی کرن توفیق تہت بہرحال یہ آیات ام پت ون امام نووی و ام الحادیث ویر الحدیث فمن حدیث عائشہ اخ حدیث پاک دیوان صرف حوالے یوت سن نقل کرن کے دبا پت مسی بابس مزا وقد سبق فی الباب قبله حضرت عائشہ رضی اللہ عنہ حدیث وکان احب الدین الیہ ما داوم الی ما داوم صاحبه علی اللہ حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم سار بھی کوت پسندیدہ دین سو یو کٹ نکی حدیث پت می بابوک بابن فی الاقتصاد فی العباد گڈنک سے حدیث اس مزاو ہاں وکان احب الدین الیہ ما داوم صاحبه علی نبی علیہ الصلوۃ والسلام نے ساری کو بہترین سے عمل پسند یہ پر کیا کریا انسان مداومت کرے پابندی کرے یہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کو سب سے زیادہ پسندیدہ تھا ام پچ یہ باب گڈنک حدیث پاک امک ناقل چھ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماؤن فرمو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم من نام عن حزبہ من اللیل او عن شیئ منہ یس شونگ رات کے معمولات رات معمول ترویت رات معمول
چھوٹے اس امس کیا پہ نندر او ان شے ام منو یا امس پہ اس کیسا یا چھوٹے اس سوری ہر اس کرو ایک اس انسان نہ سرچ اوٹ رکعت تہجد پڑھ لو آدم کوئندو کیا گو امس آئے نا اوٹ ہوئی کی ہی نہیں یا کوئندو کو چیئر پان کو امس آئے سو رہے ہوئی کیا ہے اتقال بہت صبح صادق فقرأه ما بين صلاة الفجر وصلاة الظهر پس امپوڑی معمول فجر تے ظہر اس درمیان کتب له کانما قرأه من الليل اہد کتنی لکھن گویا کہ اس نے اس معمول کو ادا کیا رات ہی میں رواہ مسلم ایشو مسلم شریف روایت ہاں یوس کیا گو یمس نندر پہ پن سارے معمول نش یا معمول مس کوئی نہیں چیز نہیں شکر نہ ادا کری نندر گئی غالب امس پہ یا تکلیف کرن سخت بیمار پہ واریہ زیادہ ام حکم یہ ادا کری حکم راتس بالکل سسرا یہ ہیچ نہ ام کرت کہیں پتہ کر ام یہ ادا ما بین صلاۃ الفجر و صلاۃ الظہر فجر نماز اور ظہر نماز درمیان کتب لہ کانما قرأہ من اللیل اس کے لیے لکھا جاتا جیسے کہ اس نے وہ معمول ادا کیا رات یا مثلا کچھ تہجد اس میں اخ پار تلاوت کر لو عادت ایم وش آج چھ ٹائم بگو سیر وشا ٹائم روت کمی ایم کر اڑی پار ہچن آج تلاوت کرین پاوی ہچن کرت یوس ہان بقایا روت یہ پڑھ پت نمازن مس کم ساتھ ظہر است فجر است ظہر است درمیان فجر است ظہر است تو وہی رات والا ثواب اس کو اللہ تبارک و تعالی عطا کرے گا. دویم حدیث پاک حضرت عبداللہ ابن عمر ابن عاص رضی اللہ عنہ یاد پہ ہوئی ہند عبداللہ ابن کیا پہ ہوئی یاد ہند پتم اخ سبق آیا سوری ہند آیا نا تم حضرت عبداللہ ابن عمر ابن عاص رضی اللہ عنہ فرمان قال لي رسول الله صلى الله عليه وسلم فرمو حضرت نبي اكرم صلى الله عليه وسلم يا عبد الله لا تكن مثل فلان عبد الله فلان سين پٹ بھائی عبد الله كان يقوم الليل فترك قيام الليل سوس رات اس وقتن کرن عبادت پت سنن تروئی تھی پت کیا سنن اس لیے تہج پڑھ بنزن اے مطلب کیا کو ییل وی یہ قیام اللیل کرن تو ات پہ کیا کرز پابندی کرز یہ نہیں کہ کاریہ شروع ون سے نکھ تر میں ونو تہ لاسٹس اگر تو یاد چھو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ عبداللہ ابن عمر ابن عاص یہ مش لاسٹس ون کاش میں آشان تین تری دو رٹ بیت میں آشا یا لیتنی قبل تو رخصت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کاش میں آشا نبی علیہ السلام علیہ وسلم رخصت کیا کرمس قبول کرمس میں ونو تے سوال چھ پوچھ سکتا وہ اترا اس کے پرواہ ہو سکی کہ فرض ہو سا یعنی تم سات رو ڈک وہ ہے کہ نہ ترے چلو تم سات مو نو کن حضورن کیا ونن یہ منزل اخ منزل پڑھن بون مگر آج ہے کیا نہ ون تک کام کرے مگر وجہ شو یہ ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام اس فرمایا یس عمل شروع کر پات چھن سترا یس یم یہ روایت چھ یم نقل کرن یم رس حضور ان یہ روایت تی پائے اخ عمل کر شروع نبی علیہ السلام چھن پتہ ان کس تراو نس پسند کرن اس لیے کیا کرنی مو صاحب سے بس زبردست یہ یم پابندی کرن یہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت کن اس وش دنیا اسمس یم سات تم دنیا مز درائی یت حالس پر اس تیمو وش اس گیس روزن آخری دمست آئی تو اس حالس پر بار کر کتاب اکابر کا مقام عبادت تس مش میں عجیب واقع بزرگا کسترہن ورین خدای سنز عبادت پابندی سان کر کسن ایم پت سنن ترہن ورین ترہیت کزن تری وہ دیس ندامت بھی دپن میانی خدا ہے گو بھی آواز گئے لبے کا یاب دی بند بند بسے حاضر خورا زبردست خورا خواب اس میں دوشک مشی تم چوان پتن تر ہو جیتی یاد ان گئی نی میانی نوہ وہ ہم سے غائب نہیں تم شب ہوئی تی یاد لہذا چاک واپس ہاں اب شروع پھر سے شروع کرو
یوس پروردگار اس کنتی بند سن یاد تھے کن سات چھے بندن کیا کرمت یہ چکنس خوار کارن اگر سو شریف انسان چھ ہاں سو کیا تھا ہم پت اگر کن سات جاتی تی گشت تم ستیل تی تیم خوارو کیا روزن احساس دا بندن ام شاکل چلا من گیس میں کن کورن جاتی مگر ام شمسی دیکھ لیں احسان کن پروردگار اس ایک نے احسان کرت کیا مگر وہ تو سب سے زیادہ شکر گزار شکور اس کا لقب ہے ہاں قدر کرنے والا کیا انسان سندن اعمال قدر کرن تری وہر کو فورن دے آواز کیا لبیک یا عبدی بندے میں حاضر ہوں بہرحال یس انسان روز لگت روز یہ دنیا مز تی نظام اس تہد بھلائی سب مطلب تہ خور سان پیش ون اک لٹ انسان کنس کور خور اک لٹ دل گڈ دب خبر کیا آس مقصود پتہ یل وچن بار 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 خبر کت تس تن انسان ام سند خیال پود قسم بھائی انسان کیا کران یہ مون خیال تھون امس مون یاد پیون انسان یکدم امس کن مائل گسن اللہ تبارک و تعالی ارحم الراحمین سارنی رحم کرن والن مز بوڑ رحم کرن وہ تو وہ تو بندے کی یہ چیزیں زیادہ یاد رکھ بہرحال فرموک عبداللہ لا تکن مثل فلان فلان شخص سن پٹ بنزن کی کانا یقوم اللیل سوس رات سے قیام کرن فترک قیام اللیل تم ترو پت سو قیام اللیل کرن ترک بہرحال آو ون گویا یہ کہ انسان یس عمل اختیار کرے سو پسند پت تراون حضور کور گویا ناپسند یہ اور ترغیب دسے کہ پت پس تت عمل پٹ کیا کرے اور عنوان چھ سون جی باب فی المحافظت علی الاعمال اعمالن پہ پابندی کرنے کو بیان آخری حدیث پاک یہ میں عنوان ہو حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرماون کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا فاتت الصلاۃ من اللیل من وجع او غیره صلی من النهار 12 رکعت رواہ مسلم وچ مسلم شریف وچ روایت ام المومنین حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان نبی علیہ السلام نے عادت مبارکہ اس اذا فاتت الصلاۃ من اللیل اگر تمن کوئی ساتھ راتش نماز چھوٹیا فوت سب دیا راتش نماز اس تمن عادت اس تہجد اس من نماز پڑھن کوئی ساتھ اگر کیا گیسا فوت سب دیا یہ من وجع او غیری تکلیف موجب یا کوئی عذر موجب تکلیف کمال دریش یا بدل کوئی موجب چھوٹیو کیا راتک معمول رات کی عبادتوں کی صلی من النہاری 12 رکعتن آپ دن میں 12 رکعتیں پڑھتے تھے پتہ اس دوہس مز کیا پڑھن ایت فجر است ظہر اس درمیان کیا اس پڑھن 12 رکعت گویا حضور فرمونی صرف ام قولی ہوتی کہ اس کے حضرت عمر رضی اللہ عنہ حدیث پاک اس عملن کی کر نبی علیہ السلام ہوئی ہے پانس اگر رات تہجد چھوٹیو تو پتہ اس کیا کرن کس نے کس رکعت 12 رکعت اس حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم امساد پڑھن تو یہ شو محافظت علی الاعمال حضور ان اس کن کے استم کیا کرن پابندی کرن انسان چھ بہرحال انسان امیش حقن کن ساتھ تکلیف کن ساتھ بدل کا مسئلہ یہ اچانک گو گھرس مز کا بیمار یہ پیو تلن تو نیون ہسپتال تک آئی نے اکیس سیکنڈس تھی فرصت کہین ٹیسٹ کریں خدا کرین حفاظت ہور تو ہور یور لگ یہ کیا کر میں رات کے عمل اللہ تعالیٰ شرح ام سی عذرش پائے یہ پڑ وی کم سا اللہ تعالیٰ اس کو کیا کرے گا پورا پورا صاحب عطا کرے گا حدیث باقی مجھے بحث آخی ون اصل پت نماز ہز اثر پت یہ نفل نماز مکرو سخت مکرو سختی سان کر مانا نبی علیہ السلام مگر پانا ہی زرکت پڑھ پان کیا نبی علیہ السلام امو دیا رکت اگر صاحب سے پریشان حضرت عمر رضی اللہ عنہ یہ مسئلہ تحقیق کر فرمو اس کی پر یوز بہ وشن اصل پر زرکت پڑھ کوڑ سے دمت چوب حضرت عمر رضی اللہ عنہ کر اخ مسئلہ تحقیق سر یہ نقل کر حضور چھ اثر پت نفل پڑھنے نش کیا کروں مگر یہ تک روایت اڑیو نہاس پان اس تم کیا پڑھن کورک معلوم حضرت عائشہ رضی اللہ عنہ تم دب میں کھوچ زیادی ام سلمہ رضی اللہ عنہ پائے سوز حضرت ام سلمہ رضی اللہ عنہ تم فرمو میں شائم دمن دو رکعت نے اصل پڑھ پائے میں پرستی حضور تو ہی مناشو امت اس کرن تو ہی کیج پان پڑھ فرمو کاسلی گو مسئلہ یہ
اکہ دہ ظہر پتہ زہ سنت کم تین کس تین قافل آمت قبیل آمت تم ست پی کت کر ظہر فرض پتہ ستی چھٹے مے کم ظہر چہ زہ سنت پتہ آو نو موقع اپر و سیودی اثر نماز پڑھ مگر مے ذہنس مز سوار کم ہم زرکا میں نے ان کو پڑھا کب اثر کے بعد وہی کر شروع تو اس کے بعد میں نے میں اس کو اب نہیں چھوڑنا کیا جیکلٹ کور کا عمل اختیار ام پت چس نبا پت سترا عمل لہذا حضور علی اس خصوصیت آپ خود تو پڑھتے تھے لیکن امت کو سختی سے منع کیا امت ہیک نے یہ کریت کیا نبی علیہ السلام وارین معاملات میں خصوصیت مثلا امتی اگر بیہت نماز پڑھی امس میں نظمی صاحب کیا ملے اگر نفل نماز کیا پڑھو بیت پڑھو تو نسبی ثواب میں مگر نبی علیہ الصلوۃ والسلام نے بیت میں پورا ثواب مکمل ثواب اتے کہ نیمن دو رکعتن فرما حضرت عمر رضی اللہ عنہ پت یوسف حضور نے خصوصیت اگر بوچھونوں کا پڑھنا اثر پت حضرت عمر رضی اللہ عنہ کوڑا مشہور تھا تی مش پتہ میں سے کیا کرن تن کوڑ سے تے امت برابر مضبوط گورنر یہ علاقہ اس مزے سے آسان زبردست ہبت ہو سکم سن پور امت زبردست مزس مزاشس مز بس یہ کوڑ بیوٹ نتیجے کے فتنہ ہے مختلف پریشانی آئی قبیلے غسان سردار یہ بنو تازہ مسلمان حضرت عمر رضی اللہ عنہ سنس دورس مز بادشاہ زبردست اس یا وار نفر حج کر حضرت عمر رضی اللہ عنہ تھی حج کر دوران حج گئی کم دہت اخ پکان دیہات عام بدوار بک امس پہ امس قبیل گستان کس بادشاہ سند تہ بند اس امس لگ تک پہ امس کھور تو یہ آو تہ بندی وسی یہ گو بارہانہ یہ گو آپ سے باہر ام تو زبردست ٹاپ لگان امس آرام یہ دیہاتی گو حضرت فاروق اعظم رضی اللہ تم تہ حاج کر دس اس کن لگو ہم بیٹا مسئلہ گو اس کن الگ مے کرو نو زور کی اس کن گو مسئلہ حضرت عمر رضی اللہ عنہ ان بلائے دونوں سے کیا یہ کیا مسئلہ ہاں بالکل امس لگا میں ٹاپ امس ام کو زیادہ علاج کروں ام کر بھی بس یا کروں یہ روز تو نفگز بدل خاطر ریڈی عمر بس بادشاہ بادشاہ اس نے کس بلایا است بدلا لیا جائے چھوڑا نہیں جائے نس میں دیو محلت کی محلت دمو کہاں رچ یہ گو گو بھائی ایم نیم پانی نفر تو گو سیدھی روم تو بنو کرسچن کیا بنو حضرت عمر رضی اللہ عنہ بلا گئی دفعہ لیکن چھوڑا نہیں جائے گا بدلہ لیا جائے گا پتہ اس پچھتاون تھے ہائے میں کچھ تاون پہ میں ایسا حضرت عمر سن سے ٹافی برداشت کرمس لیکن وہ آیا نہیں پھر غرور میں واپس نہیں اس کا اس کی موت پھر اسی کرسچینٹی پر ہو مگر حضرت عمر رضی اللہ عنہ نرمی نات معاملس میں دین کس معاملس میں ذرہ برابر کیا امیک نتیجہ سرسی عالم اسلام اس روب کھائے یم ساری صاحب صاحب زبردست خوش چونکہ دلی مراد مطابق اس اسلامی نظام چل حضرت فاروق اعظم رضی اللہ عنہ یہ من مسائلن پر کوڑ والنک مشہور مسئلہ کم سن حضرت عمر رضی اللہ عنہ گو مسئلہ تائی وون یتن با بوزو اس کی پت کا پڑھن اصل پت کا نماز پڑھن آج کے بعد اس کو پڑھنے نہیں دیا جائے گا یہ حضور کی خصوصیت تھی اور کسی کے لیے اجازت نہیں بہرحال یہ سب دیو الحمدللہ عنوان آج مکمل بابن ہاں فی المحافظت علی الاعمال اعمالن ہند پابندی ہند بیان اللہ تعالی دین اس پنن اعمالن پٹھ گوڑ دین خدا اعمال کرنک توفیق پد دین تمن پٹھ پابندی کرنک